Assalamu alaikum, bonjour tout le monde, bienvenue sur ma chaîne français Sahel Mahel, marhaban bekoum, fi qanati français Sahel Mahel. Aujourd'hui, nous allons découvrir 3 expressions idiomatiques. اليوم راح نكتشفوا 3 عبارات شعبية. La première expression idiomatique est العبارة الشعبية الأولى هي ce n'est pas ma tasse de thé. Je répète, ce n'est pas ma tasse de thé. Quelle est la signification de cette expression idiomatique? ما هو المعنى تاع العبارة الشعبية؟ Ce n'est pas ma tasse de thé معناتها ماشي داقمي ولا ماشي القسطو تاعي ولا ما نتبعش هذيك الحاجة ولا هذاك الإنسان ولا حبيته ما عنديش اهتمام بهذيك الحاجة ولا بهذاك الإنسان. Bien. Je vous donne un exemple sous forme d'un petit dialogue. نعطيكم مثال على شكل حوار صغير. اسمعوا وشوفوا. Est-ce que tu aimes le football? Non, ce n'est pas ma tasse de thé. سمعتوا؟ سقساه قالوا لا تحب الفوتبال. الآخر واجبه واش قال له؟ لا ما نتبعش فوتبال. تسمى الفوتبال ماشي القسطو تاعي. هذا واش قال له. Je vous donne un autre exemple. Dis-moi, est-ce que tu suis un peu la politique? Non, pas du tout. Ce n'est pas ma tasse de thé. نترجم. قل لي تبع شوية السياسة؟ لا ما عندي حاجة بالسياسة. ولا لا خاطيني السياسة. هذه العبارة الشعبية ce n'est pas ma tasse de thé نجم نستعملها كي نهضر على إنسان. Je vous donne un exemple. زعما جماعة يقصروا على الفوتبال يهضروا على لي جوار واحد ينطق ويقول رونالدو ce n'est pas ma tasse de thé. واش هو يقول؟ هو يقول بلي رونالدو ماشي داقمو ما يتبعش هذاك الجوار وكما نقولوا حنا بالعامية تاعنا هذاك ما نخدموش ولا هذاك الجوار ما نخدموش. Tout simplement. Passons maintenant à la deuxième expression idiomatique. هيا نجوزو إلى العبارة الشعبية الثانية اللي هي اسمعوا مليح c'est du pipeau. Je répète, c'est du pipeau. Quelle est la signification de cette expression idiomatique? ما هو المعنى تاع هذه العبارة الشعبية؟ c'est du pipeau معناتها هذا كذب في كذب ولا هذا خرطي. سهلة. Je vous donne un exemple. نعطيكم مثال. اسمعوا وشوفوا. زوجهم يقصروا وواحد هو يحكي ويحكي كي يكمل الآخر يقول له arrête tout ça c'est du pipeau. واش قال له؟ بركانا هذا كلش خرطي. تسمع واش حكيت ما كاش منها فستي في فستي كما نقولوا حنا. Je vous donne un autre exemple. زوجهم يقصروا واحد هو يحكي كي يكمل الآخر يقول له toute cette histoire c'est du pipeau. هاد الحكاية كامل خرطي في خرطي كذب في كذب. فهمتوا؟ Bien. Découvrons ensemble la troisième et dernière expression idiomatique d'aujourd'hui. هيا نكتشفوا مع بعض العبارة الشعبية الثالثة والأخيرة تاع اليوم. Voici l'expression. اسمعوا. Les murs ont des oreilles. وكان ترجمها كلمة بكلمة مش تعطيني. الحيوط عندهم ودنين. ديجا هكذا جو سوي سور راكو فهمتوا واش هاي تقصد هذه العبارة الشعبية. Les murs ont des oreilles معناتها الناس يجمو يصنتوا ولا يسمعوا واش نقولوا. Je vous donne un exemple. نجعلوا زوج هم يقصروا راهم في الخدمة واحد هو يحكي على حاجة تخصو يا مومون دوني اللي هو يسمعوا يقول له اسمعوا parle moins fort les murs ont des oreilles. واش قال له؟ هضر بالعقل ولا نقص بالصوت خاطرش الناس يجمو يسمعوا شاك تقول باسكو في الخدمة كان غاشي وكان توجور الناس يحبوا يصنتوا يرمي ودنيهم باش يسمعوا. هكذا طبيعة ماشي مليحة. هكذا كان الناس يقرعجوا يحبوا يفهموا
c'est plus fort qu'eux. في دمهم هكذا يحبوا يسمعوا. نزيد لكم un autre exemple. نقعدوا توجور في إطار الخدمة. زوجهم يقصروا واحد ينطق يقول له sortons dehors. Ici les murs ont des oreilles. واش قال له؟ هاي نخرجوا برا. هنا الناس يجموا يسمعوا واش نقولوا. سهلة. وهذه العبارة الشعبية تستعملوها كي تهضروا مع إنسان اللي صوته عالي. صح كاين ناس كيهضروا صوتهم عالي. C'est dans leur nature. Ils parlent fort. alors واش تعملوا باش تنبهوه تسمى باش تفيقوه بلي كان ناس يجموا يسمعوا شنو بيقول. تستعملوا هذه العبارة الشعبية بصح كيفاه كي تستعملوها تقولوها بصوت منخفض. Je vous mets en contexte. نحطكم في مضمون راكو تهضروا مع السيد هكذا وتحسوا بان الناس هم يسمعوا. تدناو ليه وتقولوا له بصوت منخفض Fais gaffe, les murs ont des oreilles. سمعتوني كيف نطقتها بصوت منخفض. Fais gaffe معناتها رد بالك والبديل تاعها fais attention. تسمى كي نقولو fais attention les murs ont des oreilles ولا fais gaffe les murs ont des oreilles كيف كيف. D'accord? Quand vous dites cette expression, vous la dites à voix basse pour ne pas attirer l'attention des gens qui sont autour de vous. خاطرش إلا قلتو هذه العبارة بصوت مرتفع ما منا والو. On est d'accord. قبل ما نختم الدرس حطوا في البال بلي هاد لي 3 expressions idiomatiques تاع اليوم ما تغيروا فيهم والو تخليوهم كيما راهم. Vous les utilisez tels quels. Déjà هاد لي expressions جاو بفعل مصرف تما هم واجدين كيما نقولوا elles sont prêtes à l'emploi. ما تكسروش راسكم راه ما تنساوش استعملوهم كيما راهم. واللي حاب يفهم على لي زيكسبرسيون ايديوماتيك كيف يجيو وكيف نستعملهم يروح لا بروميير فيديو تاعي. J'ai pratiquement tout expliqué. فهمنا؟ Bien. Voilà les amis, le cours est terminé et tout ce que j'ai dit dans ce cours est pure vérité. Ce n'est pas du pipeau. أنا لحقنا إلى نهاية هذا الدرس. نتمنى يعجبكم ونقول لكم إلى ملتقى آخر إن شاء الله. أتهلاو في روحكم et merci.